بناو خدای مزن و دلوان سلاف و رزگل قطابیا خدا حسکتن دوی پارچا ویدیو داده بحث کریارا سنگاندنه کن آرمان جوی تاقی کرنه او با دوی تاقی کرنه دا امده خستیا ماده خستی ندیار پاریکاریا ماده که خستی دیار کن هر وکی ادوی پارچا ویدیو دا دیاره خستیا ماده هیدروکسید سودیوم ندیاره ده پاریکاریا خستیا ماده ترش هیدروکلوریکی او خستیا ویدیار که او پوینت وانه دست نشان کن وکی دیار خستیا هیدروکسید سودیوم ندیاره و خستیا هیدروکلوریکی ترش هیدروکلوریک او پوینت وان مولاریتیه کراسید پیدوی ادوی تاقی کرنه دا بیورت امد بجنه بیورت هر دولایت بیورتی ادوه کرینه و بیورت یادیه هجماره کرن یانجی ترقیم کرن که حجموی دیارد کت یانجی قباروی که 25 ملی لتره هر سال دمایی که بیورتی قفلک هیا بو کنترل سر بردان او ماده ناف دا و پشتی اینگه هم ده پیدوی وان کرستا بنه پاپت آن امد بجنه کردیامه هم دشین بجنه مجمجوک بو مجینا ماده و هر وصا بی کرکی که حجمی 205 ملی لتره و هر وصا فانالک که هم کردید بجنه کووک هم لحجامه هم بجنه کووک و هر وصا پرتقال مثیل دیتا کارینان دوی تاقی کرنه دا چونکه هر دو ماده ما تفتو ترش هر دو هیزن آن دی خویا هاوکش بگیدن ناف بیوریتی دا ام دهن دک ماده HCl خستیای 0.1 که دا حتی گهده 25 ملی لتره پاش اینکه پاریکاریا پاپتی امش مجوکی ده 10 ملی لترت هیدروکسید سودیومی خستی ندیار کنات ناف بیکری دا هر وکی پارچه ویدیو دا دیار ساکه 10 ملی لتر دیکنات ناف بیکری دا 10 ملی لتر هیدروکسید سودیوم خستی ندیار پشتی فکر یاره ده دو دروپا آنجی دو قطرا اش پرتقال مثیلی کنه سر هیدروکسید سودیومی بروخاب ده رنگیوی زربی پشتی هنگه ده هیدروکسید ترش هیدروکلوریکی دروب بای دروب یانجی دلوب دیکنه سر هر وکی ویدیو دا دیار بد بله پیدویه اف هیدروکسید سودیوم بردام به تشلقاندن دا که خاله ها هزیه بدست مبکفتن بردام شلقاندن و تکرنا ترش هیدروکلوریک سودیوم اگه توینه دا دیار رنگ زر هاته گورینه بو صوری الویری هم گشنه خاله ها هزیه بو مالویره کارلیک ریدا و ام دی قیاسا ترش هیدروکلوریک هاتیش دزدان کن ترش هیدروکلوریک چند هاتش دزدان و کی توینه دا دیاره 6.2 اوه قباره ترشی جیب دست مکد هر وصا اگو بیراته بید مگود خستیاوی جی مهبی او 0.1 بی الویره قباره وی جیب دست مکد 6.2 بو هجمارتنا خستیا هیدروکسید سودیومی ندیار ام دی زانیاری اجوان دوی وان زانیاریان خاره یا یکی خستیا ترشی هیدروکلوریکی کو اوجی 0.1 مولاریتی بی هر وصا قباری ویجی اتکتا 6.2 ملی لتر ام بجنه ام ای و وی ای ما چدشتش هیدروکسید الدیف معادله هم که هم صح کنه هجمارا مولت هر ماده که چند آن هجمارا هیدروکسید یه ترشی 1 مولا و یه هیدروکسید سودیومی جی ام بی دیکتا 1 مول هجمارا مولت وان و حجم هیدروکسید سودیوم یانجی قباری وی چند بی هکو بیراته بید پاپتی مکشا بی 10 ملی لتر بی الدیوان زانیاریا و الدیوی یاسای که هم دیو را دیبکار اینن ده خستیا هیدروکسید سودیوم ندیار دست نشان کن الوی معده آنجیوی ها کشا ریاضی آنیا بیرکاری ام ای وی ای سر این ای یکسان اب ام بی وی بی سر ام بی ما چد ویال بره ام بی مدویتن ام بی خستیا تفتیه وقتی ما ام بی بفتن ده ام ای وی ای ان ام بی چنه سری وی ای وی بی ده وی بی و ان ای ده نخوره
و هر ژماره که دل جهوی دینن انجام دمایی که درد کفتن 0.062 مولاریتی اوه خستیا هیدروکسید صودیومیه هیوید کم جهم فای بد و خودت گلوه بد و خودت هاری کارو پشتوانه همی لاک